سلام مسكو ني خلاك من دابا مسكو داني ني نستروي بلا انت دغس نستروي ني نيشك عيبات شلاي بولسن الله شكر الله شكر نستروي دان ترا خضر بت النفس خير لك ايش حرمات لمسكو للار ني خلاني قزبر انسان صوي شبيه طاس ما بيك صاغون دغز ما مينا خيرا ورا قدينا خيرا ودا وقت بيكو وزدمرة وقتنا سيزل ميشالا ويتب كتكن يوبيلي غاخد لكي لفيتكن بس إن يوبيلي دا ويتب كتب أرى يزغن إما برقنا يوبيلي توغل بيو برنشا يوبيلي إن مهيمة إن برنشسة أكتابر أيام دا ميانا أول مش يشتل دا ديسس كوبي كان دا دينا يكنشسة مارت أزغان مارت أيندا أتيجا تولد 100 يش. مسؤول شلون دا؟ إند روسي لبلن برجع يشي باش لغنا من بزغا 35 يل بولدا. إيجاد ما كيل يندا شلايوك 35 يل بولدا. Мәсәлән, 4 юбилей. Мин менә ничә килдем Мәскәүгә. Гел шулай каршыладыгыз. Аллаһка шөкер. Менә иң беренче сезгә. Сезгә рәхмәт. Иң беренче әлбәттә Аллаһка тәгаләгә рәхмәт. Менә мин шушы көнгә хәтле сезгә Аллаһка тәгаләнең бәндәләренә мине хезмәт иттергәне өчен сау сәламәт рәвештә Мин сезгә ниндидер жан тынычлыгы һәм настрой бирә алай микән мин шуның белән бәхетле беренчедән Аллаһка тәгаләгә рәхмәт әйтәм икенче тәгаләгә